میں پیاں۔ اتھاں اشرف رند نے اوں آن کے قبضے کرا ݙتے نے۔ 40 سال کنے جنگل ہے، پہلے ایریگیشن، گیم سینچری، ہر شے رہ ڳئی ہے، ہر بندہ ایندی حفاظت کریندے۔ ہݨ اوں آن کے گݙیاں تساں ݙیکھ آئے وے۔ زندگی کولوں اساں آندے پئے، ساݙے وݙے آندے پئے، اساں جنگل دی حفاظت کر ڄلے ہیں، کہیں کوں نقصان نہیں سے کرݨ ݙتا۔ اے ساݙے حلقے دا نہیں، اشرف رند جݙاں دا ایم پی اے بݨے، برباد کیتی ویندے، جنگل کوں بھا لوا ݙتی ہے۔ تے اے ڳالھ آکھی کہ اے برادری جنگل نہیں مریندی، میݙا بلڈوزر آندا پئے، میݙی رند برادری آندی پئی، میں جنگل سارا فنا کر کے ݙیساں۔ اساں اتھوں دے مقیم ہیسے۔ اے جنگل ہے، اے ساݙے پورے ایں دی پنجاب دی زینت ہے، سئیں دریائے سندھ دا مشہور جنگل ہے لشاری آلا۔ زندے رہے، سارا جنگل برباد کیتی ویندے، ساکوں ککھ نہیں چھوڑی ویندا، بھڑائی ویندے آپت وچ۔ اے دہشت گرد پیدا کیتی کھڑے۔ ایندا حق ای نہیں بݨدا، ساݙا نہ ایم پی اے نہ کشے اتھاؤ، بس اے ایویں بس ساکوں برباد کر ݙتے۔ اساں دریا دے واسی ہاں، تہاکوں پتہ ہے۔ ککھیں ٻلیں دی روزی کھاندے ہیں۔ آ کے ساݙے گھریں دے نال بھا لا ݙتی نے، ساݙے ٻچیں دے وال وی سڑے ڳئے۔ اتنی تک اشرف کیتی کھڑا، اللہ دا ناں بݨائی اشرف کوں ہٹا ݙیو۔ کم از کم 50 سال کولوں اساں ایں جنگل دی حفاظت کریندے پئے ہیں۔ اے سارے کم از کم ایں کوں 50 سال کولوں اے اتھاں سارا دوست ایندی حفاظت واسطے سارا کجھ اتھاں نقصان کریندا پئے۔ اشرف خان کافی ٻہوں زیادہ، تساں ونڄ کے آپ وی ݙٹھے، جنگل سڑیا پئے، جانور ہن او مر ڳئے ہن، پرندے وغیرہ ہن او سارے اتھوں ہی ختم تھی ڳئے ہن۔ ایویں پورے دے پورے ایریا کوں ویران کر ݙتے، حالانکہ اور اساں ایندے اتے جتنے فورم ہن، انہیں تمام فورمز کوں یوٹیلائز کریسوں، بے تحاشا احتجاج کریسوں اور ہر ممکن کوشش کریسوں ایں ٻیلے کوں بچاوݨ دی۔ اے اڄ دا ساݙا اعلان ہے۔